السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈو وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگی، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ یکے ءَ کمنٹ کتگا کہ ماسی ءَ بگو سیسرک بنائینگ سیکاریں۔ مرچی ما بنائینگی سیسرک۔ سیسرک آرت ءَ مینگی۔ آرت نہ زیادہ شرد بہ بی، نہ زیادہ سک بہ بی، لئی بنائینی آرتے۔ تی آرت انگا سکیں جنے۔ مریم بلے بنائینگی نی ماسی دا نہیں۔ گرم میں چل ماسی چو منی ما گرم نہ بی۔ مریم گوشتا، مریم بنائینگی نی۔ آرتا واد مان کنی۔ اے وڑا نا شرد شرد بنائینتی، سجے ڈکاں پروشتی۔ آرت نی تیاریں۔ کلی ما ڈکاں پروشیتی گڑا تینا کنتی۔ تین انگا تپتا نا، آس روک کتا، نہ کہ تین تپسی گڑا شمارا پیش دارا۔ ہرچیا منی چینل انگا تک سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے۔ آرت نی تقریباً تیارے، ڈک سجی پرشتگنتی۔ چوش نہ آرتا کمیں شرد بکنتی، یکدم سک مکنتی، پورا لئی ببنی۔ واد وتی قدم مان کنتی، ہرچے زیادہ واد وا زیادہ واد، کم واد وا کمیں واد مان بکنتی۔ تینا ساریا کمیں روگن پرتی چرپ کنتی، چوش آرت لیچی۔ لیٹینگ نہ بی۔ تو چے پٹگے سیدا، ما ادا چیا وڈ کنگے۔ گول نہ بنا تو۔ دستانگو کتے گول بیتگانگا۔ دستانگو نکو۔ خدا آرت سرا کمیں روگن پر ریچے۔ تینو برے سردے مریم۔ تین کمیں سردے دگرے پچی گڑا شر بی۔ تین سہی سرا تپتگانا ساری چکا داتی۔ مریم تین تاپینت نا شوق نہ بیگیں۔ تین تپسی دگہ، دگرے پچی گڑا۔ شما کہ وادے سیسرک پچگا بے تین نہ تاپینے نی آرتا چکا دیتی۔ آ شر نہ بیت، دومیگا پچگیں انشاءاللہ شر بیت۔ اودی تین سردا۔ اچانک گواتے شروع بیتا۔ اے شوق بیگیں۔ جالک ایر کنی، گڑا روگن جنی، شکر پر کنے، مزہ داں۔ شکر پر کنیے وریے مزہ داں۔ روگن شکر، ساری روگن چکا دی، پدا شکر پر کنی۔ اے بلوچی یک خاصیں وراکے۔ ہمدا چہ وتی مرچیگیں ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ وتی لوگا سیسر و کڈ بکنے، بورے منا دعایانی توکا یاد بکنے۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔